گوشتم مہر و چکاس یکشنبے صحب سرا وحدے کے سر کپت منی من جل گئے شہر تھا دتا جنک کی مہلکہ شرصورتو زیبا سرے چمکنجلو سیامہ پرے چشک ماہ درورے اشتات منا شر چارتے یا بزگی مارتے گشتے منا یک پارگی ورنہ اگولے پرچیا چو جند جولے پرچیا بیا مہر دوستی ببند بیا گو منا سہتے بنند تل داتے گئے لونٹا منی چش درت پا بزگی او مہلکہ او مہپری نادران تئی بیچکندگاں نادران تئی بیچکندگاں کبگی رواجو لڈگاں بیشکن بیچکندہ ببے توکے صحیح نے مہلکہ ہر نیمگا گرندو گروک ہر نیمگا گرندو گروک او جمبورے تا آسماں کچگاں ہر شہر و حلقو میتگاں تہران کمو اسپہان کرکوک بغداد انت سچان بیاؤ بچار تو کابلہ کہ ہر نیمگا ساحل کتا جنگی گراب و لشکراں پلیں فلسطین آس جتگ لیبنان و چدو پیسر شتگ و کلیں عرب دا ہند سندھ وطما وتی جنگاں جتگ چوش منی برات تنگویں چوش منی برات تنگویں ماتیں بلوچستان بچ پا برات کشی لاغ بستگے او ہونا تندیگاں زگرگیں تو وط بگش او مہلکہ او مہلکہ او مہپری ای حالتو ای جاوراں نیادے چپیم گپا کنا مہرے چپیم قصہ کنا مہرے چپیم قصہ جنا مہرے چپیم قصہ جنا زبردست